بلند برداشتن سویه دانش طبی مردم تاجیک زبان، نگاه داشتن سلامتی، پیش گرفتن همه گونه بیماری ها، چنین است مقصد مجله شفا. سردبیر مجله پیوسته با علمان، طبیبان مردمی با خوانندگان علاقه زشت دارد. ملا ظهور طاهری با گیپناز و طبابت به واسطه تلقین هنوز در دوره دانشجو بودنش مهر پیدا کرده بود و تا امروز او در این ساحه دائما زحمت میکشد و مهارت خود را صیقل میدهد. دختر روشناس ملا ظهور طاهری دوام میکند. امروز من با فرزندانشان حالا شناس میکنم. شما را نامتون چی؟ بنفشه جان. نام شما چی؟ فرهاد جان. بنفشه جان، شما میدونید که پدرتان شعر می نویسند؟ کدام شعر پدرتان شما از یاد حاضر خوانده میدید؟ افتخار. در کوچه قطار آدمان بسیار، برخی از آنها از کار بیزار، گشتن کوچه مثل سگ بچه عادت بشده و این کتچه، در دست سیگار بیکاری شعار، در پیش برش تکمه ها قطار، او خانه بیزار، او مردم آزار، گشتن کوچه به او افتخار. کدام کنکورس به اشتراک کرده شما؟ جای چند. جای چنده؟ نصیب شد دیگه بینندگان محترم، شما به خوبی می‌دانید که چند سال مقدم از این یکی از طبیبان شناخته امروزه تاجیک، ملا ظهور طاهری، در سمرقند شده چند سیانس برنامه برای بیماران، برای آنانی که شفا جسته به سیانس های این کس آمدند نمایش داده بودند و بسیاری ها از این برنامه ها شفا یافته خیلی ممنون گردیده بودند و از مابین چند سال گذشت امروز ملا ظهور طاهری باز مهمان سمرقندند و صحبت امروزه ما به واسطه در قلب پرجوش و خروش شهر کهن در میدان ریگستان صورت گرفته ایستاده است و پیش از آن که من با برادر همه ما و شما ملا ظهور صحبت آرایم، آن کس را به سمرقند خیر مقدم میگویم، خوش آمدید میگویم و اینک بسیار میخواستم اولا مراد از سفر امروزه شما چند سخن بشنویم و صحبت دوام داریم. تشکر، سلامت باشید. من که خود زاده وادی زرافشان هستم. زرافشان در رهت زر میفشانی، به ساحل در و گوهر میفشانی، ثمر بخشی به صحرای سمرقند، بخارا را عجب بر میفشانی. البته من گاه گاه مهمانی سمرقندی ها شده میستم. طول 15-20 سال هست نان و نمکی اینجا خورده میستیم و چنانه که استاد میرزا ترسنزاده گفتند آدمان از دوستی یابند بخت، دشمنی آرد به مردم روزی سخت.
هم یاور بر ما حبیب لازهر جانم طبیب هم یاور بر ما حبیب درد از تنی بیمار برنگد هر علت آزار برد درد از تنی بیمار برنگد هر علت آزار برد این هم قرآن به زبان روسی کاخ وحدت در میان خلقها معمور باد درختی دوستی بینشان کی کامی دل ببار آرد درختی دوستی بینشان کی کامی دل ببار آرد میحالی دشمنی برکن کی رنجی به شمار آرد برنامه شما ور کنید منوظهر طاهری امروز یکی از فرزندای فرزانه ملت ما هستند. یک محبوبیت خاصه در بین مردم تاجیک دارند و شهرتشان بیرون از حدود مرزهای کشور برآمده است و در هر کجا مشتریای خودشان دارند و سیانس های منوظهر طاهری در شهرهای مسکو در دیگر پایتخت‌های کشورهای دیگر بسیار در سطح بلند با آبروی بلند برگزار می‌گردد. دوره هست بهتر از 100 شعر هست، شعری که به از 100 داروست، هر دو در یک خزینه کم پیداست، هر دو چون گنج در نهاد توست. تحت کفگویی‌های شما چطوره که شاعر میگوید ما هیچ زمانه هیچ دنیا همه هیچ ای هیچ زی بحر هیچ بر هیچ مپیچ دانی که زی آدمی چی میماند بس مهر است محبت است و باقی همه هیچ. و فکرم آن دنیا با ما یگان نه ماشین میبریم نه قصر میبریم، فقط همین مهر و محبت و دیدن از یکدیگر سخن نیک گفتن و آباد کردن جامعه است. خصوصیت های منوظهر بهترینش همین که یکم خاکسار بچه، دوم یک گپ میفهمیدگی پس تو بلند دنیای میدونه، سوم که چه مرتبه که دارن چه حالت رزقش فراق، چهارم دلش کلون، چه زی که در دل گردونه همون خداوندی اراده میکنن. یک آدمی بزرگ میگوید که من اگر وقتی آدمی بزرگ را بینم با زانو می‌نشینم و اگر شخصی را که دانا باشد با نزد وی راست نیست تعظیم میکنم که در این شخص هم دلی بزرگ هست هم دانشی به حد کلان. برای همین شخص همین روز جمع شدن مردم تاجیک بسیار هم سری وقت است. صفت نیکترین انسان به تیپ بخشیده شده همین صفت خوشگویی و
نکرفتاری و نکوکاری. خصلت دیومی لازور همین که بسیار آدم سیر غیرت علاو میگم این خیلی خلق میگه علاو برین میگه همه میخواهد که با تمام وجود به خلق خدمت کند و همین نفوذ خودش را گسترش کند. ظهور یکی از دکتران یکی از دکتران حاضق من با این که همکاری زیاد ندارم وقتی که ما در حق تورل احراری یکی از شاعران شهید کتاب نوشتیم و همین کتاب را شرکت سینا با نام قتل تورل برآورد و همین کتاب قریب در نصف سرزمین تاجیکستان پخش شده است و هنوز هم قسم‌های جنوب از این کتاب بهره‌ورد شده‌اند و هر روز من هزارها مکتوب می‌گیرم و طفیل همین شرکت سینا که مردم دست به دست این کتاب را خوانده ایستادند و من امیدوارم که نه تنها کتاب من بلکه کتاب‌های زیادی که در خصوص طب در خصوص قسمت شاعران قسمت عالمان قسمت طبیبان هست این شرکت به طعم می‌رساند و مردم را برای راستی و صداقت هدایت می‌کند. شعر و شاعری، سرود و موسیقی جزئی مهمی کار و روزگار او به شمار می رود. زیرا طبیب روحشناس توسط سرود و نوای دلانگیز از تن و جان انسان رنج و درد جانکاه را ناپدید می گرداند. شرکت طبی سینا یکی از نخستین شرکت های تجارتی در ساحه طب به شمار می رود. شرکت طول موجودیت خویش طفیل کاردانی و استعداد ناتکراری ملا ظهور طاهری دایره فعالیت و خدمت رسانی را به مردم وسیع‌تر نمود. جمع‌آوری و تیار نمودن گیاه‌های شفابخش و داروها که در کوهستان تاجیک می‌روند جزئی مهمی کار و فعالیت کارمندان شرکت دانسته می شود. مردی فداکار طبیب حاذق در همه لحظه های عمر درد و رنج بیمار را پیش نظر می آورد. از این رو در احاطه اهل خانواده نیز به خاطر دردمند رنجوری کاری و عملی را به انجام می رساند. دارو و درمان برای بیماران مهیا می کند. او درباره بیماری هایی که بیش از همه انسانیت را به تشویش آوردند در صحیفه های روزنامه و مجله های جمهوری مقاله های زیادی به چاپ حاضر کرده است. مادر در نهاد فرزند صفت های حمیده انسانی، آدم و آدمگری، رحم و شفقت را به درد و رنج انسان پروریده تا به امروز استاد نخستین و مصلحتگری به همتای او دانسته می شود. از دستم میگیرم چشمک شده میشه. چشمک شده میشه. چشمک شده میشه. از دستم میگیرم سرطان پیش میره. از پشت میره. از طرف راست میکشد. از طرف چپ میکشد. اکنون بدن لپش خوردن میگیره. چشمی کشاده هم که گیپنوز کردم ممکن. آدمی که گیپنوز بغلطد من دیسوده تا چشما کشادگی این آدمی که گیپنوز میغلطد. حرکت ها قطع میشوند. اکنون درباره تاثیر دست گرمی و وشکتی. حاضر روتون گرم میشد. گرمی هست حاضر. گرمی هست حاضر. حاضر گرمی 10 مراتب زیاد میشد. خودی اتوکی سوزان بار این گرمی زیاد میشه. دیسوده ده چشم کشادگی اتوک گرمی سخت. من این تاثیر سخنگوی آدما میگن که تاک هست و دیگر چیز هست. مثلا خیلی که من گفتم ریاکسی شیمیایی میراد ارگانیسم ما با تا برای که خسته شدید شما حاضر چشم پوشیده میشوند خسته شدید شما هم یک خنده تا ضربه یک آرام شید کمتر من حاضر دستم میگیرم مثلا اینا
кинои бисёр хандаовар тамошо кардем, ханда бимедорам. Баланд механданд. Шумо ҳам механдед азан чун. کدام کنای دوست دارید شما؟ کدام کنای دوست دارید از؟ کدام کنای دوست دارید از؟ کنای کافکاسکا پلینس. کافکاسکا پلینس. شما ندیست دارید تو؟ خوش. مثلا برای چی همین پیدا شد؟ مرکزی به واسطه بیناییش بیدار شد این آدم همون چیز دیست داده است. دستم میگیرم چشما گشاده میشن خودتون بسیار سبک نفس میکنید رفته ضربه میشینید. چشما گشاده میشن تمام خودتون سبک میکنید چشما گشاده میشن دستم میگیرم چشما گشاده میشن چشما گشاده خیلی اسکار شدید سلام گشاده اوش گیپنوز یه موقع کمرش میشکنه دکتر کمرش میشکنه balam آدم در شرایط معمولی نمیتونه اینجوری بدنش سوخت کنه. فکر کنم شما آدم هاشون من دست میگیرم برام سوخت کنم. دستمون دو تا سر کردیم سلفونی سر کردیم دو تا رو گیریم بالانتا دست بگردم ها 4 5 سری کوهی بلند یار منزلت نیست عزیز باش به کنارم محبت های اول در دلت نیست عزیز باش به کنارم من قربان محبت های اول عزیز باش به کنارم فراموش کرده در خاطرت نیست عزیز باش به کنارم وای عزیز باش به کنارم دست چپی من وزن شده دست چپ من وزنی و گرم شده миллати тоҷик аз қадим бо фарзандони шоистаи худ ифтихор мекунад, зеро онҳо бо амалу хизматҳои некӯи худ меҳани азиз Тоҷикистонро дар байни мамолики дунё муаррифӣ мекунанд. Мулло Зуҳур Тоҳирӣ аз ҷумлаи чунин фарзандони накӯному сарбаланди Тоҷикистон аст. Дар васфи ӯ шоир Сайфиддин Акрамзода мегӯяд: ҳаст андар Тоҷикистон як нафар шахси хубу шахси хеле мӯътабар. Касби ӯ бошад табиби қалбу рӯҳ, мебарад ин пеша бо шаъну шукӯҳ. Мулло Зуҳур Тоҳирӣ табиби дилшинос, рӯҳшинос, гиёҳпизишк, донандаи тибби қадими ниёгон, беҳтарин муолиҷакори Русия дар соли 2002, беҳтарин муолиҷакори ҷаҳон дар соли 2004 дониста шудааст. Ҳамзамон ӯ бо хизматҳои тӯлонии фаъолонаю холисонаи худ дар байни мардум обрӯву эътибори баланд пайдо кардааст. Номи ӯ ҳамчун табиби донишманд, ҳамчун рӯҳшинос на фақат дар Тоҷикистон, балки дар бархе аз шаҳру вилоятҳои Русия низ машҳур шудааст. Профессор фитотерапевт аз Санкт-Петербург Кассиния Ярёменко дар бораи хизматҳои Тоҳирӣ дар соҳаи тиб аз ҷумла фитотерапия мегӯяд. Вы знаете, доктор Тахири – это крупнейший специалист, известный в России, который выступает на многих конгрессах и который, в общем-то, зажигает своими идеями использования природных средств на благо людей разных специалистов. И вот у него великолепные препараты, которые он почерпнул еще у знаменитого Авиценны и которые уже созданы на современной научной базе. И препараты, которые применяются, вот я как онколог вижу их эффективность этих препаратов. И, конечно, хотелось бы, чтобы это все расширялось и с точки зрения не только науки,
хотя научные исследования тоже надо, конечно, развивать, но и с точки зрения внедрения в практику, более широкого. Вот тут вот молодежь должна разворачиваться с точки зрения менеджмента и маркетинга, несомненно. И вот я вижу, что уже вот первые шаги в этом направлении уже предпринимаются здесь. Это очень приятно. мулло зуҳур тоҳирӣ имрӯзҳо ба конгресси сеюмини байналхалқӣ ки дар беморхонаи клиникавии рақами 1 шаҳри хуҷанд баргузор мегардад бо ҳамроҳи дӯстону ҳамкасбон ки аз русияву эрон ва аз дигар шаҳру ноҳияҳои вилоят ва берун аз он ба шаҳри зебоманзари мо хуҷанд ташриф овардаанд омодагӣ мебинад. ҳамзамон ин табиби ҳозиқро дар эрон низ ба хубӣ мешиносанд. доктор ризо пӯяно аз эрон барои иштирок ба конгресс омада бо устод тоҳирӣ солҳост ки шиносоӣ дорад. آقای دکتر طاهری یکی از بزرگترین پزشکان عالی‌قدر تاجیکستان هستند که 15 سال من افتخار آشنایی با ایشون دارم و با هم همکاری میکنیم، در سطح بین المللی مریض میبینیم. дар муддати начандон то'лонӣ эҷод карда ба таб расонидани беш аз 260 номгӯи асарҳо ба забонҳои тоҷикиву русӣ ва чанде ба забони o'zbekӣ корест басо заҳматталаб. ӯ шабу рӯз пайваста аз пеи омӯзишу ҷустуҷӯйҳои илмист. тоҳирӣ ҳамчунин унвони беҳтарин табиби ҳазорсолаи сеюмро соҳиб шудааст. табиби халқӣ ва дӯсти тоҳирӣ исмоилҷон ҳаитов ин марди соҳибхиратро чунин васф мекунад. мо мулло зуҳур тоҳирӣ кити якчанд сол ишин ҳамкорӣ мекунем. аввало гӯм ки ҳамин солҳои 92 ман зумрат ба кор мекардам, ҳамонҷо як фитобари нав ташкил карда будем. ҳамин мулло зуҳур омада дида ҳамин ваёба ҳамин чиз маъқул шуд. ҳамон ҷо сар карда истода ино ҳамин истифода бурдани алафҳои шифобахш кати ҳама вақт табибои халқӣ кати кор мекунанд. яъне охиранги 3 сол бошадагар ман ҳозир ҳамкории зич дорем ваё кати. ино ҳамин хел ҳам олим, ҳам шоир, ҳам нависанда, ҳам гӯем ки ҳамин одами бисёр ҳам маъқулу ҳам суҳбат ба наздику ҳам дилкаш ҳастанд. барои он ки ино ҳамин табиати моя, табиати тоҷикистони моя, алафҳои шифобахши моя барои табобати худ, барои касалиҳо истифода мебаранд. устод тоҳирӣ донандаи хуби якчанд ҳунарҳост. аз ҷумла ӯ дар 7 асбоби мусиқӣ бозӣ карда метавонад. барои иҷрои 15 вазифа дар як вақт номи ӯ ба китоби рекордҳои сайёра ва ба китоби рекордҳои гиннес дароварда шудааст. ӯ ҳам менавозад ва ҳам месарояд. иқтидоми хуб аст барои дар амал татбиқ намудани он тавсияҳои пурмуҳтавое ки 5 рӯз пеш ҷаноби ёрӣ дар бохунӣ бо намояндагони беруни мамлакат ва мутасадди ташкилотчӣ як масъулияти баланди касбиро талаб мекунад ва ман фикр мекунам ки ана ҳамин хислати хуби масъулиятшиносии доктор тоҳирӣ буд ки имрӯз ҳамаи чеҳраҳои шинохтаи ҳамин соҳа дар ин ҷо ҷамъҳои халқӣ имрӯз ин маҳфил бояд суханҳои бисёр дар ҳақиқат ҳам худ табиб ҳастанд, ҳам нависанда ҳастанд ва ҳам олим ҳастанд ва мо тасмим гирифтем ки дар оянда боз ҳамин силсилаи чунин раиси ассотсиатсияи гиёҳшиносон ва табибони халқи ҷумҳурии Тоҷикистон муҳтарам мулло зуҳур тоҳирӣ ба худашон кофира мебаранд. он беҳ ки ба ҷои мол мекунам.